ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي خبر مان خبر ڏيندا هلون ته پاڪستان پيپلز پارٽي جي سڏ تي مٽياري ۾ به مهانگائي خلاف اڳوڻي صوبائي وزير P P M P A Matiari Makhdoom Rafiq Uzzaman, Syed Fazil Habib Shah, Syed Shahzada Shah, Mahfooz Jamani, doctor Zahid Memon, Sarfaraz Khaskheli جي اڳواڻي ۾ ايم پي اي آفيس کان مٽياري پريس ڪلب تائين احتجاجي ريلي ڪڍي وئي جڏهن ته پي پي اڳواڻ سيد جاني شاهه حسيني جي اڳواڻي ۾ حسيني هائوس کان پريس ڪلب تائين الڳ الڳ ريليون ڪڍيون ويون. ريلين ۾ وڏي تعداد ۾ پي پي ڪارڪنن شريڪ ٿيا. ريلي کي خطاب ڪندي اڳواڻن جو چوڻ ته سليڪٽيڊ وزيراعظم پاڪستان جي عوام جو جيئڻ جنجال ڪري ڇڏيو، مهانگائي سبب مزدور ٻن وقتن جي ماني لاء پريشان آهي، عوام بک بدحالي سبب بکون ڪاٽڻ تي مجبور آهي پر اسان جا نااهل وزيراعظم وري چوي پيو ته گهبرانا نهين هي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين هماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.